تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۴۰. در این برنامه احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 440 تکنوازان.